سولي ڀل سينگار ڪري، مرسون مرسون سنڌ نه ڏيسون، هوشوء جيان للڪار ڪري. منهنجا دوستو ۽ ساٿيو، اها حقيقت اهي ته سنڌ ۾ هر ايندڙ ڏينهن ته ڇا، هر ايندڙ مهينو ته ڇا، هر ايندڙ سال ته ڇا، سورن جو باب هوندو آهي، پر سال ۾ هڪڙو ڏينهن اهڙو هوندو آهي، جيڪو سنڌين جي زخمن ۽ ڦٽن تي لوڻ ٻرڪيندو آهي، اهو چوڏهين آگسٽ وارو ڏينهن هوندو آهي. چوڏهين آگسٽ سنڌ جي تاريخي هزارن سالن جي وجود تي راتاهو هنيو ويو هو. ان پاڪستان جي نالي ۾ سنڌ جو وجود ختم ڪيو ويو هو. ها اسان جي بزرگن، اسان جي رهبرن پاڪستان ۾ جيڪڏهن شموليت جي ڳالهه ڪئي هئي ته پاڪستان ڪنهن ملڪ جو نالو نه هو. سائين جي ايم سيد به پاڪستان جي جيڪڏهن ڳالهه ڪئي ته پاڪستان هڪ معاهدي جو نالو هو. اهي معاهدو اهو معاهدو ته ان پاڪستان ۾ جيڪڏهن سنڌي قوم جي ترقي نه ٿي، سنڌي ٻوليء جي خلاف ڪي سازشون ٿيون ته ان معاهدي کي پاڻ مڃڻ جا پابند نه هونداسين. پر اسان ڏٺو ته پاڪستان ٺهڻ کان پوء ٻيو ته ٺهيو پر سنڌ جي روڊن رستن تي، ريلن ۽ شهرن تي انهن جا سنڌيء ۾ نالا لکي به ڌاري ٻوليء ۾ جيڪي سي لکيا ويا. سنڌ جي ٻوليء جي ترقيء ۾ رڪاوٽون پيدا ٿيون. سنڌ جي ڪلچر ۽ سنڌ جي ثقافت جي لاء ڪات ڪهاڙا کنيا ويا. ٻيو ته ٺهيو پر نوڪرين سمورن تي قبضو ڪيو ويو. وڏي ۾ وڏو جيڪو سو سنڌ تي راتاهو هنيو ويو ته سنڌ جا شهر ڌارين جي حوالي ڪيا ويا. تڏهن تڏهن اسان جي رهبرن محسوس ڪيو ته پاڪستان ۾ اسان جو وجود خطري ۾ آهي. ٻين لفظن ۾ اهو پاڪستان تبديل ٿي هاڻي پنجاپستان آهي. اهو پاڪستان هينئر پنجاب جي مفادن جو رکوالو آهي. پاڪستان نه کپي. پاڪستان ۽ هن پاڪستان جي معرفت جيڪي حڪومتون ٿيون اچن، پاڪستان جي معرفت جيڪي اقتدار ۾ ٿا اچن، اهي سنڌ جي لاء ڪجهه نٿا ڪن، اهي بلوچستان جي لاء ڪجهه نٿا ڪن، پر هنن جي وڌ ۾ وڌ ڪوشش آهي ته سنڌ جا پيداواري وسيلا ڦري، سنڌ جون نوڪريون ڦري ڪنهن پنجاب وارن کي ڏجن. نه کپي، نه کپي، پاڪستان نه کپي، نه کپي، پاڪستان نه کپي. ان ڪري چوڏهين آگسٽ واري ڏينهن کي هر غيرتمند سنڌي پنهنجي لاء ڪارو ڏينهن ٿو سمجهي، تاريخ جو بدترين ڏينهن ٿا سمجهون، ان ڏينهن تي اسان پنهنجو احتجاج جو حق رکندي پنهنجو قومي فرض نڀايون ٿا، نه رڳو پاڪستان نه کپي جو نعرو هڻون ٿا پر اسان سمجهون ٿا ته جيئي پاڪستان جي مرضي معنيٰ ئي آهي ته مري سنڌ، ان ڪري ڪو به غيرتمند سنڌي نه چاهيندو ته سنڌ مري، ها انسانن جو ٺاهيل ملڪ پاڪستان، ماڻهن جو ٺهيل ملڪ پاڪستان ته ٽهي چئي ٿو، خدا جي ٺهيل سنڌ کي ڪير ڊاهي ڪونه سگهندو. هاڻي اهو رينگٽ بند ٿيڻ کپي ته جيئي پاڪستان. هر غيرتمند سنڌي سمجهي ڇڏي ٿو ته جيئي پاڪستان جي معنيٰ مري سنڌ آهي ته ڪير هوندو جيڪو پنهنجي ماء جي سينڌ کي اجاڙڻ جي ڪوشش ڪري. ان ڪري نه رڳو پاڪستان پر پاڪستان جي حامين کي به پنهنجو دشمن پاڪستان جي حامين تي ان ڪري پڊعيدن جا دوست جيڪي اهي.